ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. ئاللا ھەممىڭلارنى سالامەت قىلسۇن. بۈگۈن شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىنىڭ ئورۇنلاشتۇرۇشى بىلەن مەن ھەرقايسىلىرىغا ياشلار ئۇممەتىل ئىسلامنىڭ ئۇمىدى ۋە ئۇنىڭ يۈكسىلىشىنىڭ سىرى دېگەن ھەقتە سۆزلەپ ئۆتمەكچى. بىز بۇ ياش دېگەن، ئاۋۋال مەن بىر نەرسە ئەسكەرتىپ ئۆتمەكچى. بىز ياش دېگەن سۆزىمىزدىن ئەر-ئايالنى ئۆز ئىچىگە ئالىدۇ ياش دېگىنىمىز. ھەم بۇ 15 ياشتىن تارتىپ 30 ياش، 35 ياشقىچە بولغان ئارىلىقتىكى كىشىنى ئۆلىمالار ياش دەپ ئاتايدۇ ئۇنى. شۇنىڭ ئۈچۈن ھەممىلىرى پۈتۈن دىققەت ئېتىبارلىرىنى بېرىشىنى ئۈمىد قىلىمىز. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وأصحابه أجمعين. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەسكە چەكسىز ھەمدۇ سانالارنى ئېيتقاندىن كېيىن، ھەزرىتى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، رەسۇلۇللانىڭ ساھابىلىرى، ئۇرۇق-تۇغقانلىرىغا ۋە ئېنىڭدىن كېيىن ئىخلاس بىلەن مۇشۇ يولغا ئەگىشىپ ماڭغان كىشىلەرگە رەھمەت سالام يوللىغاندىن كېيىن، ئەي مۆھتەرەم قېرىنداشلار! ئاۋۋال بىز ياشلارنىڭ مۇقەددەس قۇرئانى كەرىم ۋە ھەدىسى رەسۇلۇللادىكى ئورنىنى سۆزلەپ ئۆتىمىز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلۇغ قۇرئانى كەرىمدە، يەنى سۈرە كەھپىدە ئالاھىدە بۇ ياشلارنىڭ ئورنىنى بايان قىلغان ۋە ئۇنى بىزگە ئۆرنەك قىلىپ كۆرسەتكەن بىر توپ ياشلارنىڭ قىسسىسىنى بىزگە بايان قىلغان. ئاۋۋال بىز سۆزىمىزنى شۇ يەردىن باشلايمىز. أستعيذ بالله. نحن نقص عليك نبأهم بالحق. إنهم فتية آمنوا بربهم وزدناهم وربطنا على قلوبهم إذ قاموا فقالوا ربنا رب السماوات والأرض لن ندعو من دونه إلها لقد قلنا إذا شططا. ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سىزگە بىز ئۇلارنىڭ خەۋىرىنى، بايا قىسسىسىنى، يەنى ئەسھابۇل كەھپىنىڭ قىسسىسىنى راستلىق بىلەن بىز سىزگە بايان قىلىپ بېرىمىز. ھەقىقەتەن ئۇلار پەرۋەردىگارىغا ئىشەنگەن، بىز ئۇلارغا ھىدايىتىنى زىيادە قىلغان ياشلار ئىدى. ئۇلار زالىم، دىنسىز زالىم پادىشاھ ئالدىدا تۇرغاندا، بىز ئۇلارنىڭ قەلبلىرىنى ھەق ئۈستىدە مۇستەھكەم قىلدۇق. ئىمان بىلەن كۈچەيتتۇق. ئىرادىسىدە چىڭ قىلدۇق. سەبرىجان قىلدۇق. تەۋرەنمەي تۇرىدىغان مۇستەھكەم ئېتىقادقا ئىگە قىلغان ئىدۇق. ئۇلار بىزنىڭ پەرۋەردىگارىمىز ئاسمانلارنىڭ ۋە زېمىنلەرنىڭ پەرۋەردىگارىدۇر. بىز ئاللاھنى تاشلاپ، ئاللاھنىڭ غەيرىدىن بولغان ئىلاھلارغا چوقۇنمايمىز، ئىبادەت قىلمايمىز. ئەگەر بىز سىلى دېگەندەك قىلىدىغان بولساق، ھەقىقەتەن توغرا يولدىن ناراق بولغان بولىمىز ۋە ھەقىقەتتىن ئاداشقان بولىمىز، دېدى. قېرىنداشلار، بەنى ئىسرائىلدا بىر زالىم پادىشاھ بولۇپ، ئۇنىڭ ئىسمىنى بەزەن مۇپەسسىرلەر بەنى ئىسرائىل دەيدۇ، بەزىسى بەنى ئىسرائىلدا ئەمەس دەيدۇ. ئىلگىرىكى ئۈممەتتىن بىر پادىشاھ ئۆتكەن بولۇپ، ئىسمى دەقيانۇس. ئۇ دىنسىز، زالىم، بۇتقا چوقۇنىدىغان پادىشاھ ۋە خەلقلىرىمۇ شۇنداق. مۇشۇنداق بىر پادىشاھ ئۆتكەن. بۇلار بىر كۈنلىرى بىر مۇشۇ دىنسىزلىق، مۇشۇ بۇتپەرەسلىك بىر ھېيت بايرىمىنى ئۆتكۈزۈپ، بىر يىغىلىش قىلدى. شۇ يەردە بۇ ئىنسان ئەقلىگە سىغمايدىغان مۇشۇنداق تاش كېسەكتىن ياسالغان بىر ئاڭلىيالمايدىغان، كۆرەلمەيدىغان، ھېچ نەرسىگە يارىمايدىغان، قولىدىن ھېچ نەرسە كەلمەيدىغان، پايدا كەلمەيدىغان بىر پۇللارغا چوقۇنۇپ، شۇنداق تەزىم قىلىپ كەتكەندىن كېيىن، ئۇلاردىن ئىچىدىن بىر ياش كېلىپ بىر دەرەخ تۈۋىدە ئولتۇردى. ئۇنىڭدىن كېيىن يەنە بىرسى كىرىپ ئولتۇردى. ئارقا-ئارقىدىن بىر نەچچە ياش يىگىتلەر دەرەخ ئالدىغا توپلاشتى. ئۇلارنىڭ بىرى، ئۇلار دېدىكى، نېمە ئۈچۈن بۇ يەرگە يىغىلىشىپ قالدۇق دېگەندىكىن، سىز دەڭ، مەن دەي دەپ، ئاخىرى مەن بىرسى مەن دەي دەپلا، مەن بۇلارنىڭ مۇنداق بۇتلارغا چوقۇنۇشى مەندىن ئەقلىم قوبۇل قىلمىدى. مەن ئاسمان زېمىننىڭ پەرۋەردىگارىغا ئېتىقاد قىلىمەن. مەن بۇ ئاسمان زېمىننىڭ ئارقىسىدا، بۇ قانۇن نىزامنىڭ ئارقىسىدا بىر ياراتقۇچى، بىر ئىدارە قىلغۇچى باركەن. بۇ تاش كېسەك ئەمەس، بۇ ھەممىدىن كاتتا، ھەممىدىن ئۇلۇغ دەپ مۇشۇنداق ئېتىقاد كەلدى كاللامغا. مەن شۇڭا بۇلاردىن باش تارتىپ بۇ يەرگە كەلدىم دېگەندىن كېيىن، بۇلار ئارقا-ئارقىدىن ھەممىسى مۇشۇنىڭغا ئوخشاش سۆزنى قىلىشتى. ئاندىن كېيىن بۇلار پادىشاھدىن خۇپىيانە ھالدا ئىبادەت قىلىشقا باشلاپ، ئۆيلىرىدە يەككە-يېگانە ئاللاغا ئىبادەت قىلىشقا، ئاللاغا سېغىنىشقا باشلىدى. بۇنى ئاڭلىغان پادىشاھ بۇلارنى دەرھال چاقىرتىپ ئالدىغا، ئادەملەر بار سورۇندا ئۇنىڭدىن ھەقىقىتىنى سوراپ، ئۇنىڭدىن سوراق قىلىش، ئۇنى جازالاش قارارىغا كېلىپ، بۇنى چاقىرتتى. ھە، بۇلاردىن ئۆزىنىڭ نېمىگە ئەگەشكەنلىكىنى، ھە، بۇنى سورىدى. قېرىنداشلار، بۇ پادىشاھنىڭ ئەتراپىدىكى ئەسكەرلىرى تەييار. شۇ بىر ئېغىز گەپ بىلەن باشنى ئالىدىغان مۇشۇنداق بىر ھالەتتە. بۇلاردىن سىلەر نېمىگە ئېتىقاد قىلىۋاتىسىلەر، نېمە ئىش قىلىۋاتىسىلەر دەپ سوراق قىلىپ، سوراق سورىغاندىن كېيىن بۇلارنىڭ جاۋابى نېمە بولدى؟ ئۇ بىزنىڭ ئىبادەت قىلىدىغىنىمىز ئاسمان زېمىننىڭ پەرۋەردىگارى. زېمىن، زېمىن ئاستىدىكى، ئۈستىدىكى نەرسىلەر. ئاسمان، ئاسماندىكى، ئىچىدىكى نەرسىلەرنىڭ ھەممىسىنىڭ، پۈتۈن نەرسىلەرنىڭ پەرۋەردىگارى، ئىگىسى. ئۇنى ياراتقۇچى، ئۇنى تەربىيەلىگۈچىسى بولغان ئىلاھقا ئىبادەت قىلدۇق. بىز ئاللاھنى تاشلاپ، بۇتلارغا، تاش كېسەكلەرگە چوقۇنمايمىز. بۇ ئىشتا سىلىنىڭ قارشىڭلاردا ئەمەس بىز. سىلى قىلغان ئەخمەقانىلىقنى بىز قىلمايمىز. بىز مەيدانىمىز بىلەك، يولىمىز بىلەك بىزنىڭ دەپ، ئۇلار ھاياتىدىن ئايرىلىش ئالدىدا تۇرسىمۇ، ھەق ئۈستىدە ئېتىقادىدا مۇستەھكەم تۇردى. ئاللاغا تاياندى. چۈنكى بۇلار ئىماننىڭ تەمىنى تېتىغان. ھەرقانداق ئادەم ئىماننىڭ تەمىنى تېتىسا، باشقا نەرسىنىڭ تەمى تېتىمايدۇ ئۇنىڭغا. ئىماننىڭ بۈيۈك كاتتىلىقىنى تونۇسا ئىنسان، ئۇ ئىماننىڭ يېنىدا دۇنيادىكى ھېچ نەرسە ئۇنىڭغا باراۋەر كەلمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇلار قەيسەر ئىرادىلىك بىلەن، پاك ئېتىقادى بىلەن بۇ مەيداندا تۇردى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ تەۋپىقى، ئاللانىڭ ياردىمى بىلەن پادىشاھ بىر نەچچە كۈن بۇلارنى كۆزىتىپ، ئويلىنىپ، بىر ئىش قارارغا كېلىپ، بۇلارنى قويۇپ بەردى. بۇ يىگىتلەر بۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، ئاندا ئوڭشىلىپ قالا ئۇ دېمەي، دەرھال بۇلار بۇ ئېتىقادىمىزدىن پادىشاھ ئايرىۋاتقۇدەك، بىز ئەركىن ئىبادەت قىلالمايدىكەنمىز، دىنىمىزدىن بىزگە چەكلىمە قويۇپ، بۇ دىنىمىزنى بۇلار ئېلىۋېلىشقا ئۇرۇنىدىكەن. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىن چىقىپ، پەرۋەردىگارىمىز تەرەپكە قاراپ ماڭىلى، ئاللاغا تايىنىلى دەپ بۇ شەھەردىن چىقىپ بۇلار ھېچ قارىسى يوق، ئۇنىڭ تۈركىيە يوق، ئۇلارغا بىر ئىسلام دۆلەتلىرى يا ياۋروپا يوق ھىجرەت قىلىۋاتقان شۇ ۋاقتىدا. ئۇلار پەقەت ھېچ ئىمكانىيەت يوق، پەقەت ئاللاغىلا تەۋەككۈل قىلىپ، ئاللا يولىدا ھىجرەت قىلىشقا قاراپ ماڭدى. ھەممە ئىشنى ئاللاغا ئاتىدى، نەچچە يىل ياشىغان يۇرتىنى، ئۇرۇق-تۇغقانلىرىنى، ھەشەمەتلىك ئۆيلىرىنى ھەممىسىنى تاشلاپ بۇلار ئۆيدىن ئاللاغا تەۋەككۈل قىلىپ چىقتى. قېرىنداشلار، بۇلار شۇنىڭ بىلەن إذ أوى الفتية إلى الكهف فقالوا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. ئۇلار شۇ كەھپىگە، يەنى غارغا كىرىپ ئورۇن ئالغان ئېلىپ، ئۇلار مۇنداق دېدى: ئەي پەرۋەردىگارىمىز، آتنا من لدنك رحمة، سەن ئۆز دەرگاھىڭدىن بىزگە بىر شەپقەت ئاتا قىلغىن. ئۆزۈڭنىڭ دەرگاھىدىن بىزگە مېھرىبانلىق قىلغىن. ئۆزۈڭنىڭ دەرگاھىدىن ھىمايە ئاتا قىلغىن بىزگە. سېنىڭ شەپقىتىڭ لازىم، باشقا ئادەمنىڭ شەپقىتى لازىم ئەمەس، يا ئاللا. ئۆز دەرگاھىڭدىن بىزگە شەپقەت، مېھرىبانلىق، كۆڭۈل، كۆرۈشنى ئاتا قىلغىن. ساڭا ھاجىتىمىز بار، دېدى. وهيئ لنا من أمرنا رشدا، بىزنىڭ ئىشىمىزدىن بىر توغرىنى بىزگە تەييار قىلغىن، ئىشىمىزدىن توغرىلىقنى تەييار قىلغىن دېگەن، يەنى مۇپەسسىرلەر دەيدۇ، ئاقىۋىتىمىزنى خەيرىيەت، بەرىكەتلىك قىلىپ بەرگىن دەپ مۇشۇلار شۇنداق دۇئا قىلدى، قېرىنداشلار. يەنە مۇپەسسىرلەر دەيدۇ، بۇ يەردىكى هيئ لنا من أمرنا رشدا دېگەن تەپسىردە ئاللانىڭ رەھمىتى دېگىنى بۇ يەردە ئاخىرەتتە مەغپىرەت، دۇنيادا دۈشمەنلىرىدىن تىنچ ئامانلىق، ھايات دۇنيانىڭ پاك رىزىقلىرىنى بىزگە بەرگەن دېگەن بولىدۇ دەيدۇ. بۇ يەردە بۇلارنىڭ ھېچقانداق ياشاش ئىمكانىيىتى يوق، قوغدىغۇچى يوق. مانا ئۇلار ھېچ ئىمكانىيەت يوق كېتىش. بىر غارغا كىرىپ، بىر تۆشۈككە كىرىپ، ئۇلار ئولتۇردى. مۇشۇنداق دۇئا قىلدى، قېرىنداشلار. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇلارنىڭ ئېتىقادى، ئىخلاسىنى بىلگەنلىكى ئۈچۈن، ئاللا بۇلارنى ھېچ كىشىگە ياردىمىگە تاپشۇرماي، ھېچكىمنىڭ قوغدىشىغا تاپشۇرماي، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇشۇ غاردا بۇلارنى ئۇخلاتتى. 309 يىل ئۇخلاتتى، 309 يىل. بۇلارغا تەھدىت سېلىۋاتقان، بۇلارغا ئۇلارنى ئىزدەپ قوغلاۋاتقان دۈشمەنلىرىنىڭ 309 يىل ئىچىدە ھېچقانداق كوكۇن تالقان بولۇپ، زېمىن ئاستىغا چۈشۈپ، ئۇلار چىرىپ، ھېچ نەرسە قالمىدى. ئاندىن كېيىن ئۇلارنى ئويغاتتى ئاللا. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ياشلارنىڭكى قىسسىسىنى، ئۇنىڭدىن كېيىنكى بارلىق ئاللاھقا ئىمان كەلتۈرگەن پۈتۈن ئىنسانلارغا ئۆرنەك، نەمۇنە قىلىپ كۆرسىتىش ئۈچۈن تارىختا پۈتۈن ئىنسانلار تارىخىدا قالدۇردى. ئاندىن كېيىن ئۈممىتى مۇھەممەدىينىڭ ئۆرنەك، مۇشۇ يولدا ئۆرنەك قىلىپ مېڭىشى، بۇ قىسسىدىن ياخشى ئىبرەت ئېلىش ئۈچۈن مۇقەددەس قۇرئانى كەرىمدە سۈرە كەھپى دەپ بىر سۈرىنى ئاللا چۈشۈردى. بۇنىڭدا بۇنىڭ ئەھۋالىنى بايان قىلدى. ئادالەت ئۈستىدە، پاك ئېتىقاد ئۈستىدە تۇرۇشتا، زالىم زوراۋانلارغا قارشى تۇرۇشتا، ئاجىزلارغا ياردەم بېرىشتە، ھەق ئۈستىدە تەۋرەنمەي تۇرۇش، شۇ يولدا پۈتۈن نەرسىنى قۇربانلىق بېرىشتە، بۇ ئەسھابۇل كەھپى پۈتۈن قىز، ئەر-ئايال، ياش ئۆسمۈرلەرگە ھەقىقىي ئۆرنەك بولالايدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز بۇلاردىن ئۆرنەك ئېلىشىمىز لازىم. ئېتىقادىمىزنى ئاللا رازى بولغان كىشىلەردەك مۇستەھكەم ئېتىقادتا، ھەق ئۈستىدە تەۋرەنمەي تۇرۇشىمىز كېرەك. ئەمدى ياش ئۆسمۈرلەرنىڭ رەسۇلۇللانىڭ ھەدىسىدىكى ئورنىغا قارايلى، قېرىنداشلار. ھەزرىتى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىستە يەتتە خىل كىشىنىڭ قىيامەت كۈنىسى ئاسمان قىزىپ، پۈتۈن كىشىلەر ئۆز تەرلىرىگە چۆمۈلۈپ كېتىدىغان ۋاقىتتا، ئەرشنىڭ تۈۋىدە سايىدايدىغانلىقىنى بايان قىلغان سەھىھ ھەدىستە، ئاشۇ يەتتە كىشىنىڭ بىرسىنى شابٌ نشأ في عبادة الله دېدى. يەنى ئاللاھنىڭ ئىبادىتىدە ئۆسۈپ چوڭ بولغان بىر ياش. كىچىك ۋاقتىدىن تارتىپ ئاللاھنىڭ ئەمرى پەرمانىغا رىئايە قىلغان، كىچىك ۋاقتىدىن تارتىپ ئىسلام دىنىنىڭ قانۇن نىزاملىرىغا رىئايە قىلغان، ئەخلاق ئۆلچەملىرىگە رىئايە قىلغان مۇشۇنداق كىشى شۇ يەتتە كىشىنىڭ بىرسى دەپ ئالاھىدە پەيغەمبىرىم بۇ ياش ئۆسمۈرلەرنىڭ ئورنىنى بۇ ھەدىستە بايان قىلدى. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەنە بىر ھەدىستە، اغتنم خمسا قبل خمس. بەش ئىشقا بەش ئىشتىن بۇرۇن ئۇنى غەنىيمەت بىلىڭلار. شبابك قبل هرمك. قېرىشنىڭ ئالدىدا ياشلىقىڭغا غەنىيمەت بىلگىن، ئۇنىڭغا ئەھمىيەت بەرگىن، دېدى. ھەزرىتى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ھەدىستە، ئىمام بۇخارى رىۋايەت قىلغان ھەدىستە دەپتۇ، مەن سىلەرگە ياشلارغا، ياخشىلارغا ياخشىلىق قىلىشقا تەۋسىيە قىلىمەن. ياشلارنى ياخشى تەربىيە بېرىشكە، ئۇلارغا ئېھتىمام بىلدۈرۈپ كۆڭۈل بۆلۈشكە تەۋسىيە قىلىمەن. چۈنكى ئۇلارنىڭ قەلبلىرى ناھايىتى نازۇك، قاتمال ئەمەس. بۇلار دەرھال قوبۇل قىلالايدۇ، دەرھال ئىنكاس قايتۇرۇپ، دەرھال ئۆگىنەلەيدۇ، دەرھال ھەرىكەت قىلالايدۇ. ھەقىقەتەن مېنى پەرۋەردىگارىم كەڭ بولغان بىر دىن بىلەن ئەۋەتتى. قەۋمىمنىڭ ياشلار، ماڭا ياشلار قېتىلىپ دەۋىتىمنى قوبۇل قىلدى، ئەمما قېرىلار قارشىلىق بىلدۈردى، دېدى. قېرىنداشلار، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ دەۋەتنى ئەپ چىققاندىن كېيىن، رەسۇلۇللانىڭ ئەتراپىغا يىغىلغان ئەۋۋەل مۇسۇلمان بولغانلارنىڭ كۆپىنچىسى ياشلار. جەننەت بىلەن خەۋەر بېرىلگەن زۇبەير ئىبن ئاۋۋام، تەلھەت ئىبن ئۇبەيدۇللا، سەئد ئىبن ئەبى ۋەققاس، جەننەتتىن، ھايات ۋاقتىدا جەننەتتىن خەۋەر بېرىلگەنلەر. پۈتۈن دىندا ئاللا كۆرسەتكەن، پەيغەمبىرىم كۆرسەتكەندەك مېڭىپ، دۇنيادا سىلى بۇ جەننىتى دەپ خەۋەر بېرىلگەن بۇ ئۈچ كىشى. ياش مۇسۇلمان بولغان. ئەرقەم ئىبن ئەبى ئەرقەم. ئۇ كىشى ياش مۇسۇلمان بولۇپ، مەككىدە ساھابە ئىكراملارغا مەككىدە چاغدا ئۆزىنىڭ ئۆيىنى دەۋەت مەركىزى قىلىپ تەييارلاپ بەرگەن كىشىمۇ مانا ئۇ ياش كىشى. بۇلاردىن ئابدۇللا ئىبن مەسئۇد، ئەلى ئىبن ئەبى تالىپ، بۇلار ياش ئۆسمۈرلەردىن. مەسىلەن، ئابدۇللا ئىبن مەسئۇد كاپىرلار ئىچىدە تۇنجى قېتىم قۇرئانى كەرىمنى ئاشكارا ئوقۇغان كىشى. ئۇلارنىڭ قانچىلىك ئېزىيەت قىلىشتىن قورقماستىن، كىشىلەر ئۆيگە كېلىپ قۇرئان ئوقۇغاندا، مۇشرىكلارنىڭ ئوتتۇرىسىغا كىرىپ ئولتۇرۇپ قۇرئان ئوقۇغان كىشى. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئابدۇللا ئىبن مەسئۇد، كىمكى قۇرئانى كەرىمنى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: كىمكى قۇرئاننى ئاسماندىن چۈشكەن پېتى ئوقۇماقچى بولسا، ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇنىڭ قىرائىتىدەك ئوقۇسۇن دېگەن. قېرىنداشلار، ساھابە كىراملار مانا ئىلىم مەيدانىدا مۇشۇنداق ياشلىرى نەمۇنە بولغان. ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇ تەپسىرشۇناسلىق مەيدانىدا ساھابىنىڭ ئىچىدىكى 10 داڭلىق مۇپەسسىر ئۇستازلىرىنىڭ ئۈچ مۇپەسسىرنىڭ بىرسى. ئابدۇللا ئىبن ئابباس مەككىدە، ئۇبەي ئىبن كەئب مەدىنىدە، ئابدۇللا ئىبن مەسئۇد كۇفىدا مۇشۇنداق ھەدىسشۇناسلىق، مۇشۇ تەپسىرشۇناسلىق مەدرىسە ئاچقان. تەپسىرشۇناسلىق مەيدانىدا يەنە ئابدۇللا ئىبن مەسئۇد بار. دېمەك، تەپسىرشۇناسلىققا قارىساق، بۇنىڭ بىلەن ياشلار ئىگىلىگەن. ھەدىسشۇناسلىق مەيدانىغا قارىساق، ئۇ مەيداننى ھەدىس ياشلار ئىگىلىگەن. مەسىلەن، ئابدۇللا ئىبن مەسئۇد، ئابدۇللا ئىبن ئابباس، ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس، ئەنەس ئىبن مالىك قاتارلىقلار. قۇرئان يادلاشقا كەلسەك، يەنە بۇنىڭدىنمۇ ياشلار ئىگىلىگەن. مەسىلەن، زەيد ئىبن سابىت قۇرئانى كەرىمنى ۋەھىي چۈشكەن ھامان رەسۇلۇللانىڭ بىرىنچى كاتىپى. قۇرئانى كەرىمنى رەتلەپ چىققان مۇشۇ كاتتا ساھابە بۇما، مەسىلەن، 13 ياشتا جىھادقا قاتنىشىشنى تەلەپ قىلىپ پەيغەمبىرىمدىن، جىھادقا قاتنىشىشتىن سەن كىچىك دەپ ياندۇرغاندىكىن، ناھايىتى ئۆيگە كېلىپ، قاتتىق روھسىزلىنىپ ئىچى پۇشقاندا، دادىسى، ئانىسى، «ئوغلۇم، ئاللا سىزنى ئىسلام ئۈچۈن چوڭ خىزمەتلەرگە مۇيەسسەر قىپتۇ» دەپ تەسەللى قىلغان. مانا ئۇلۇغ مۇقەددەس قۇرئانى كەرىم مۇشۇ بالىنىڭ قولى بىلەن يېزىلغان. قۇرئان ساھابىنىڭ ئىچىدىكى ئەڭ كاتتا ئىلغار قارى. مۇشۇ كىشى، مۇشۇ مانا قۇرئاننى يېزىش، ئۇنى يادلاشمۇ، مۇشۇ ساھەنىمۇ ئۆز ۋاقتىدا ياشلار ئىگىلىگەن. قېرىنداشلار، بىز ساھابە كىراملاردىن يەنە بىر مۇشۇ بەدر ئۇرۇشىدىكى بىر مەيداننى بىز كۆز ئالدىمىزغا ئەكەلسەك، يەنە مۇشۇ ئۈممەتنىڭ پىرئونى دەپ ئاتىغان پەيغەمبىرىم ئەبۇ جەھىلنىڭ ئۆلتۈرۈلۈشى. مۇشۇنىمۇ ئەمدى تېخى 15 ياشتىن جىق، 15-16 ياشقا كىرگەن كىچىك بالىلار ئۆلتۈرگەن. ئەمدى تېخى بىر قىرامىغا يېتەر يەتمەس، بالاغەتكە ئەمدى يەتكەن مۇشۇنداق بالىلار بۇنى ئۆلتۈرۈپ، مۇسۇلمانلارنىڭ قەلبىنى راھەت ئالىدىغانتى. بۇ ھەقتە ئابدۇراھمان ئىبن ئەۋف رىۋايەت قىلىدۇ، مەن بەدر كۈنىسى مۇشۇ سەپتە تۇرۇۋېتىپ، تۇرغانتىم. تۇيۇقسىز مەن بىر ئوڭ يېنىمدا بىر ياشنى، سول يېنىمدا بىر ياشنى كۆردۈم دەيدۇ. يېنىمدىكى ياش دېدىكى، سەن ئەبۇ جەھىلنى تونامسەن؟ ئۇنى ماڭا كۆرسىتىپ قويساڭ، ھە، تونۇساڭ، دېدى. مەن دېدىمكى، بۇنى تونۇپ سەن قانداق قىلىسەن؟ دېدىم. ئۇ ماڭا، ئاڭلىساق، بۇ پەيغەمبىرىمىزنى ھاقارەت قىلىدىكەن، قاتتىق ئاھانەت قىلىدىكەن. مەن بۇنىڭ بىلەن ئۇچراشسام، يا ئۇ ئۆلىدۇ، يا مەن ئۆلىمەن. ئىككىمىزنىڭ بىرسىمىز ئۆلمىگۈچەككە بىر-بىرىمىزنى ئايرىلمايمىز بىز، دېدى. بىردەمدىنلا يېنىدىكى ئىشارەت قىلىپ، يەنە مۇشۇنىڭغا ئوخشاش ئەبۇ جەھىلنى كۆرسىتىپ قوي، دەپ ئوخشاش گەپنى قىلدى. قارىسام، ئەبۇ جەھىل مۇشۇنداق سورۇندا ناھايىتى مەغرۇرانىلىك بىلەن ھەرىكەت قىلىۋاتىپتۇ. تۇيۇقسىز بۇ ئىككى يىگىت بېرىپ، ئۇنىڭغا ھۇجۇم قىلىپ، ئەبۇ جەھىلنى يىقىتتى دەيدۇ. قېرىنداشلار، ئەبۇ جەھىل بۇ ئىككى يىگىتنىڭ يىقىلىدىغانلىقىدىن ناھايىتى ئەپسۇسلانغان. بىرى ئۆلتۈرگەنلىكى ئازارىنى تارتقان بولسىمۇ، بۇ پەقەت جېنى چىقىپ كەلمەي، شۇ چاغدا چاللەكلەپ قالغان، ئازراق بىر گەپ قىلالىغۇچەك ھالىتى. شۇ چاغدا بۇ بىرى ئۆلتۈرۈلگەنلىكتىن قاتتىق ئەزىيەت تارتقان بولسا، ئىككىنچىدىن مۇشۇنداق كىچىك ئادەمنىڭ قولىدا ئۆلتۈرۈلگەنلىكىنى. يەنى ئابدۇللا ئىبن مەسئۇد بۇنىڭ بوينىنى كەسكەن، يەنە مۇشۇنداق بىر قويچى ئادەمنىڭ، ئاددىي ئادەمنىڭ قولىدا ئۆلتۈرۈلگەنلىكىمدىن ناھايىتى ئەپسۇسلاندىم دەپ، بۇنىڭغا ئىككى خىل ئازار بولغانلىقىنى بايان قىلغان. قېرىنداشلار، كاپىرلارغا قاقشاتقۇچ زەربىلەرنى بەرگەنلەر ھەممىسى ياش ئۆسمۈرلەر. ساھابە كىراملاردىكى بۇ نەمۇنىلىقنى مەن مۇشۇ مۇتە ئۇرۇشتىكى بىر جەئپەر ئىبن ئەبى تالىپنىڭ ئەھۋالىنى بايان قىلىش ئارقىلىق بۇنى تاماملايمەن. جەئپەر ئىبن ئەبى، ھىجرىنىڭ 8-يىلى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ساھابە كىراملارنىڭ مۇتە ئۇرۇشىنى ئېلىپ بېرىشقا چاقىرىق قىلدى. رەسۇلۇللا ئۇلارنى سەپكە تۈزۈپ يولغا سېلىش ئالدىدا مانداق دەپ ۋەسىيەت قىلدى. ئەگەر ئاۋۋال زەيد ئىبن ھارىسنى قوماندان قىلىڭلار، قوماندان مۇشۇ بولسۇن. ئەگەر زەيد ئىبن ھارىس ئۆلتۈرۈلسە، جەئپەر ئىبن ئەبى تالىپ قوماندان بولسۇن. جەئپەر ئىبن ئەبى تالىپ ئۆلتۈرۈلسە، ئابدۇللا ئىبن راۋاھە قوماندان بولسۇن. ئەگەر ئۇمۇ ئۆلتۈرۈلسە، مۇسۇلمانلار رازى بولىدىغان بىر ئادەم قوماندان بولسۇن، دەپ بايانات ئېلان قىلدى. قېرىنداشلار، سىلەر ما رەسۇلۇللانىڭ بۇ سۆزىگە دىققەت قىلىڭلار. تېخى ئۆيدىن چىقماي تۇرۇپ، ئۈچ ساھابە ئۆلىدىغانلىقىنى، شېھىت بولىدىغانلىقىنى ئۇقتى. چۈنكى پەيغەمبىرىم بىكارغا دېمەيدۇ بۇنى. ساھابە كىراملار شۇ باشقا جىھادقا چىققانلار ئۆلۈپ كېتىشى مۇمكىن، غەلىبە قىلىشى مۇمكىن، بەلكى غەنىيمەت ئەپ قېلىشى مۇمكىن دەپ چىققان. لېكىن بۇ ئۈچ ساھابىنىڭ شېھىت بولغانلىقىنى ئۇلار بىلىپ چىقتى، قېرىنداشلار. مۇشۇلار مۇتە ئۇرۇشتا غازاتقا ئاتلاندى. زەيد ئىبن ھارىس ئاۋۋال قوماندانلىق قىلىپ، ئۇ شېھىت بولدى. ئاندىن كېيىن جەپىر ئىبن ئەبى تالىپ قوماندان بولدى. جەپىر ئىبن ئەبى تالىپ، بۇ زەيد ئىبن ھارىس، ئابدۇللا ئىبن راۋاھەلەر شۇ ياش ئۆسمۈر چاغدىلا مۇسۇلمان بولغانلار ئەمدى. بۇ ياش ئۆسمۈر مۇسۇلمان بولغانلارنىڭ قاتارىدا. ياش ئىسلام دىنىنى قوبۇل قىلغانلار. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ يەردە بۇنى بايان قىلدۇق. مۇشۇ جەپىر ئىبن ئەبى تالىپ شۇ قوماندانلىق قولغا ئېلىپ، قاتتىق دەھشەتلىك ئۇرۇشقا چۈشتى. جەپىر ئىبن ئەبى تالىپ جەڭگە چۈشكەندىن كېيىن، جەپىر ئىبن ئەبى تالىپنىڭكى ئوڭ قولى كېسىۋېتىلدى. ئۇنىڭدىن كېيىن ئۇ سول قولى بىلەن بايراقنى تۇتتى. قېرىنداشلار، سول قولى كېسىلگەندىن كېيىن، مۇنداق كېسىلگەن قوللىرى بىلەن يۆگەپ، بوينى بىلەن قىسىپ، ئىسلام بايرىقىنى، مۇسۇلمانلارنىڭ بايرىقىنى كۆتەرىپ تۇردى. قېرىنداشلار، پەيغەمبىرىمىزنىڭكى تەربىيەلىگەن ساھابىلىرى مۇشۇنداق پىداكارلىق، قۇربانلىق بېرىش بىلەن بولدى. قېرىنداشلار، بۇ ئىسلام دىنىنىڭ يۈكسەك ئورۇنغا، خوجايىنلىق ئورۇنغا ئېرىشىشى، ھازىرقىدەك مەشرىقتىن تارتىپ مەغرىبقىچىكى ئىسلام دەۋىتىنىڭكى تارىلىشى پەقەت رەسۇلۇللانىڭ قولىدا تەربىيەلەنگەن بىر تۈركۈم ياش ئۆسمۈرلەرنىڭ قولىدا بارلىققا كەلدى. ئەي شەرقىي تۈركىستان ياشلىرى، بىزنىڭ قولىمىزدىن قانداق ئىشلار كېلىدۇ؟ بىز بۇنى قارايلى. بىز نېمە قىلىمىز بۇنىڭدىن كېيىنكى ھاياتىمىزدا؟ بىز قانداق بەدەل بېرىمىز؟ بىزنىڭ بايراقلىرىمىزنى ئاينداق قوللىرى كېسىپ كەتسىمۇ، ئەڭ ئاخىرقى ھاياتىنىڭ نەپەسلىرىگىچە كۆتۈرەيدىغانلار چىقامتۇ؟ چوقۇم چىقىش كېرەك. قېرىنداشلار، بىز بۇنىڭدىن ئۆرنەك ئېلىپ، ھەقىقىي ئىماننى، ھەقىقىي ئېتىقادنى ئۆگىنىپ، ئىخلاسنى، ئىماننى قايتا قاتتىق جانلاندۇرۇپ، بىز قەتئىي تەۋرەنمەس ئىرادىگە، قەتئىي ئىرادىگە بىز كىرىشىمىز. بۇ يولدا ھەممە نەرسىمىزنى پىداكارلىق بېرىپ، ئۆزىمىزنى، يۇرتلىرىنى، بوزەك ئېزىلغان ئاجىز سىڭىل قىزلىرىمىزنى، ئاتا-ئانىلىرىمىزنى بۇ خارلىقتىن قۇتۇلدۇرۇشقا كېچە-كۈندۈز ھەرىكەت قىلىشىمىز لازىم. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزنى مانا يۇقىرىدىكىلەردىن ئۆگىنىشكە، ئاشۇلاردەك ياشاشقا ئاللا بىزنى نېسىپ قىلسۇن. بىزنىڭ قولىمىزدا چوڭ-چوڭ ئىشلارنى، ياشلىرىمىزنىڭ قولىدىن چوڭ-چوڭ ئىشلارنى كەلگىلى ئاللا نېسىپ قىلسۇن. ئەمدى قېرىنداشلار، مەن ھەزرىتى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇ ئىستانبۇل ھەققىدە، ھەقىقەتەن ئىستانبۇل بىر ئادەمنىڭ قولىدا پەتھى بولىدۇ. ئۇ ئەمىر نېمە دېگەن ياخشى ئەمىر، ئۇنىڭ ئەسكەرلىرى نېمە دېگەن ياخشى ئەسكەر دېگەن رەسۇلۇللانىڭ مۇشۇ مەدھىيىسىگە نائىل بولغان بىر ياش يىگىت ھەققىدە سۆزلەپ ئۆتمەكچىمەن. قېرىنداشلار، بىز مۇشۇ تۇرۇۋاتقان ئىستانبۇل، ناسارالارنىڭكى خۇددى بىزنىڭ بەيتۇل مەقدەس، كەبە دېگەندەك ئۇلۇغلايدىغان ئورنى ئىدى. نەچچە مىڭ يىللىق تارىخقا ئىگە. بۇنى پەيغەمبىرىم 14 ئەسىر ئىلگىرى مۇشۇنىڭدىن مۇسۇلمانلارنىڭ پەتھى قىلىدىغانلىقىنى خەۋەر بەرگەن. بۇنىڭدىن خىلاپەتتە نۇرغۇن ساھابىلەر، تابىئىن ساھابىلەر مۇشۇ يەرنى ئېلىپ، پەيغەمبىرىمنىڭ مۇشۇ مەدھىيىسىگە لايىق بولۇشنى ئويلىغان بولسىمۇ، بۇنىڭغا نائىل بولمىغان. ھەتتا ئەبۇ ئەييۇبۇل ئەنسارى مۇشۇ يەردە شېھىت بولغان. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەرنى تۈرك ئوغلاندىن بىر يىگىتنىڭ قولىدا پەتھى بولۇشىنى ئاللا ئىرادە قىلغان. بۇ كىم، قېرىنداشلار؟ ھىجرىيە 833-يىلى بىر ئوغۇل دۇنياغا بارلىققا كەلدى. ئوسمان خەلىپىلىكىنىڭ ئەۋلادلىرىدىن. ئۇ كىشى مۇھەممەد پاتىھ. بۇ كىشى 22 ياشقا كىرگەندە خەلىپىلىكنى ئالدى. ما قاراڭ ما گەپكە. 22 ياشقا كىرگەن بالا خەلىپىلىكنى ئېلىپ، 24 ياشقا كىرگەندە ئىستانبۇلنى پەتھى قىلىپ، بۇنى تارىخى رەسۇلۇللانىڭ مەدھىيىسىگە مۇشەررەپ بولدى. پۈتۈن كىشىلەرنىڭ، مۇسۇلمانلارنىڭ دۇئاسىغا نائىل بولدى. ھەر بىر كىشى بۇ ئىستانبۇلنى ئويلىغان ۋاقتىدا مۇھەممەد پاتىھنى ئەسلىمەي تۇرالمايدۇ، قېرىنداشلار. مۇھەممەد پاتىھ ئەھمەد ئىبنى كاۋرانى، ئاق شەمسىدىن دېگەن ئىككى كاتتا ئالىمنىڭ قولىدا تەربىيەلىنىپ، كىچىك ۋاقتىدىن تارتىپ ناھايىتى ئىسلام ئەقىدىدە مۇستەھكەم تەربىيەلەنگەن. مۇشۇنىڭ قولىدا مۇشۇنداق چوڭ ئىشلار قولغا كەلدى. شۇنىڭ ئۈچۈن بارلىق قېرىنداشلىرىمىز شۇنى بىلىۋېلىش كېرەككى، ياش ئۆسمۈر قېرىنداشلىرىمىز، بىز قانداق تەربىيەلىنىمىز، قۇرئان ھەدىستىن قانداق پايدىلاندۇق، قانداق تەربىيە ئالىمىز، بۇنىڭدىن كېيىن نېمە ئىش قىلىشىمىز، بۇنى بىلىشىمىز كېرەك. ئىنسان ياش ئۆسمۈرلۈك ۋاقتى ئىنساننىڭ ئەڭ دەرھال بىر نەرسىنى قوبۇل قىلالايدىغان، دەرھال ھېس قىلالايدىغان، بىر ئىشقا ئىخلاس قىلالايدىغان، دەرھال بىر خاتا توغرىنى ئايرالايدىغان سېزىمغا ئىگە، ئادالەت مەيدانىنى ئايرالايدىغان مۇشۇنداق بىر دەۋر ئىنساننىڭ. شۇنىڭ ئۈچۈن ھەسەن بەننا رەھىمەھۇللانىڭ بىر ۋاقتى بىر تەۋسىيەسى بار. مۇشۇنى بىر ئازراق قىسقارتىپ مەن مۇھىم يەرنى ئۆتەي. ھەسەن بەننا مۇنداق دەيدۇ: ياشلاردىكى غايە مەقسەت، ئەي ياشلار! سىلەردىكى غايە مەقسەتلەر ئىمان بىلەن كۈچلىنىپ، ئىخلاس بىلەن قوراللانسا ۋە ئۇنىڭغا قارىتا قىزغىنلىقلار ئېشىپ، روياپقا چىقىش ئۈچۈن ھەرىكەت قىلىپ، قۇربانلىق بېرەلەيدىغان تەييارلىق بولغاندىلا ئەمەلگە ئاشىدۇ. ئىمان، ئىخلاس، قىزغىنلىق، ھەرىكەت قاتارلىق ئىشلار ياشلىرىمىزغا خاس بولغان ئالاھىدە ئىمتىيازلاردىن دېسەك، بىز ھەقىقەتەن ئاشۇرۇۋەتمىگەن بولىمىز. چۈنكى قەلبنىڭ ھوشيارلىقى ئىمانغا ئاساس، ھېسسىياتنىڭ كۈچلۈكلۈكى قىزغىنلىققا ئاساس، كەسكىن ئىرادىلىك بولۇش ئىش-ھەرىكەتنىڭ ئاساسىدۇر. مانا بۇنىڭ ھەممىسى تامامەن ياشلاردا تېپىلىدىغان خىسلەتلەردۇر. كۈچسىز، ئۆمۈر بويى كۈچسىز پېتى قالمايدۇ، قېرىنداشلار. كۈچلۈكنىڭ قۇۋۋىتىمۇ مەڭگۈ داۋام قىلمايدۇ. خۇددى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سۈرە كەھپىدە دېگەندەك، بىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە مۇنداق دېگەن: بىز زېمىندا بۇزاق قىلىنغانلارغا مەرھەمەت قىلىشنى ئىرادە قىلىمىز. بۇزاق قىلىنغانلارغا مەرھەمەت قىلىپ ياردەم قىلىشنى بىز ئىرادە قىلىمىز. ئۇلاردىن يول باشلامچىلارنى چىقىشنى ئىرادە قىلىمىز. ئۇلارنى بىز پىرئەۋن ۋە ئۇنىڭ قەۋمىگە مۈلككە ۋارىس قىلىشنى ئىرادە قىلىمىز. يەنى ئۇلار مۇسۇلمانلارنىڭ دۈشمەنلىرىگە ئاشۇ بۇزاق ئېتىلگەنلىرىدىن ۋارىس بولىدىغانلارنى چىقىرىمىز، دېدى. قېرىنداشلار، بىز ئەمدى بۇ ياش ئۆسمۈرلەر ھەققىدە سۆزلىسەك، بۇنىڭدا ۋاقىت قىسقا بولغانلىقى مۇناسىۋىتىدىن توختىدۇق. نۇرغۇن مىساللار بار. شۇنىڭ ئۈچۈن ھەممە قېرىنداشلىرىمىزنىڭكى، مۇشۇ ياش مەكتەپلەردە ئوقۇۋاتقان قېرىنداشلىرىمىزغا خىتاب، بۇلار ھەممىسى ناھايىتى ياخشى ئوقۇشلىرىنى، ھەم مەيلى پەندە، مەيلى دىندا ناھايىتى ياخشى ئوقۇشلىرىنى ئۈمىد قىلىمىز. ھەم ئاتا-ئانىلار، ئۇستازلارنىڭ بۇلارنى ماددىي، مەنىۋى جەھەتتە قاتتىق بۇلارغا كۈچ-قۇۋۋەت بولۇپ، ئۇنى دەستەكلەپ، ئۇنى ياردەم قىلىپ، ھەقىقىي مۇشۇنداق ئەسھابۇل كەھپىدەك، ساھابە كىراملاردەك، مۇھەممەد پاتىھدەك ياش ئۆسمۈرلەر قىلىپ تەربىيەلەپ، كېيىنكى ئۈممەتنىڭ يۈكسىلىشى ئۈچۈن ئاساس سېلىشىنى ئۈمىد قىلىمەن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزگە تەۋفىق ھىدايەت بەرسۇن ۋە بۇ ياخشى خىزمەتنى قىلىشقا مۇيەسسەر قىلغاي. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.